پسنی، گوادر، جیونی، کلمت ءُ اورماڑہ ءَ ہوار بلوچستان ءِ تیاب دپی دمگ ءَ درقانونی ٹرالنگ ءَ گیشی بوتگ، چرشی ءَ دمگی ماہیگیر جیڑہانی آماچ اَں۔ زر ءِ حداں درقانونی ٹرالر چہ ساحلی روزگار ءُ ماحول دوئیں خطرہ ءِ تہا اَں۔ پاکستانی فوج ءَ 10 مئی سال 2025 ءِ روچ ءِ وہد ءَ آپریشن بنیان مرصوص بندات کنان دژمن ءَ بہادری ءَ چہ پسو داتگ۔ دژمن ءِ ہاسیں فوجی تنصیبات تباہ کتگ۔ انتہائی جدید رافیل ہوار دژمن ءِ بازیں جنگی گراب جتگ دور داتگ اَں۔ جعفر آباد دمگ ڈیرہ اللہ یار ممل چوک ءِ نزیک ءَ بائی پاس روڈ ءَ چہ یک لاشے دست کپتگ۔ انگت آئی ءِ شناخت نہ بوتگ۔ نماز جنازہ ادا کنگ ءَ پد کرم شاہ قبرستان ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ نصیر آباد ڈسٹرکٹ اسمبلی ہال ڈیرہ مراد جمالی ءَ گرینڈ الائنس ءِ چیر دستی ءَ ورکرز کنونشن برجم دارگ بوتگ۔ مقررین ءَ ملازمین ءِ جیڑہ، حقانی تحفظ، تنظیمی اتحاد ءِ اہمیت ءِ سرا زور داتگ۔ جیڑہاں گیش ءُ گیوار کنگ ءِ واستہ ہمگرنچی جہد ءِ عزم درشان کتگ۔ پاکستان ءَ ایڈورٹائزنگ ءِ دنیا ءِ معروف ایجنسی سنرجی ایڈورٹائزنگ ءَ ہاسیں سنگ میل عبور کنان ءَ یکشل ءَ دومی سال ءَ باوقار AFAA brilliance award کٹتگ۔ اے ایوارڈ فوڈ اینڈ بیوریجز کیٹیگری ءَ پاکستانی برانڈ چیزی ءِ واستہ تیار کنگ بیتگ۔ کیمپین چیزی رائیڈر ٹو the rescue ءِ سرا دیگ بوتگ۔ کوئٹہ ءِ ناشرکاری گرودار آمیدگس ءَ سردار اختر مینگل پیش کنگ بیتگ۔ آمیدگس ءَ 50,000 کلدار ءِ مچلکیانی عوض ءَ آئی ءِ ضمانت ءِ فرمان داتگ۔ گشتانک ءِ نیام ءَ کیس ءِ پیروی ساجد ترین ایڈوکیٹ ءُ آغا حسن بلوچ ایڈوکیٹ ءَ کتگ۔ آمیدگس ءَ پیشی ءِ موہ ءَ قانون نکات ءِ سرا دلائل ہم دیگ بیتگ۔ کوئٹہ ءِ جاہمنند 77 سالیں مرد ءَ پلاں گوں وتی مہر درشان کتگ۔ آئی ءَ وتی سئے منزلی لوگ ءَ یک باگیچہ یے جوڑ کتگ۔ 77 سالی حاجی علی خان وتی شوق ایوک ءَ شوق نہ کتگ، بلکیں براہداری ازمے ءَ بدل کتگ۔ مند ءِ دمگ سورو ءِ گورنمنٹ بوائز ہائی اسکول ءَ ملا فاضل ءُ مبارک قاضی یاد ءَ لبزانکی مراگش برجم دارگ بوتگ۔ مراگش ءَ مشاعرہ، ساز ءُ زیمل ہم بیتگ۔ صحبت پور تحصیل سعید محمد کنرانی ءِ دمگ گوٹ غلام محمد کنرانی ءَ اناگت ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سبب ءَ یار خان کنرانی ءُ حاجی جان محمد کنرانی ءِ لوگ ءَ سرجم ءَ ستکگ اَنت، جبکہ لوگانی تہا موجود بازیں کلدار مالیت ءِ سامان ہم تباہ بیتگ۔ سندھ ءِ سروزیر مراد علی شاہ ءِ سروکی ءَ سندھ کابینہ ءِ دیوان۔ دیوان ءَ سندھ پروٹیکشن آف ہیومن رائٹس ترمیم بل 2026 منظور کنگ، اسمبلی ءَ دیم دیگ بیتگ۔ مراد علی شاہ ءَ گوشتگ، انسانی حقانی تحفظ سرکار ءِ اولی ترجیح۔ کراچی شہر ءِ جتائیں دمگ ءَ گوستگیں 24 کلاک ءِ نیام ءَ 12 مردمانی لاش دست کپتگ۔ اے درگت ءَ ریسکیو واکدار ءِ گوشگ اِنت گیشتریں مردم نشہ ءِ آماچیں مردم ترندیں گرم ءِ سبب ءَ بیران بیتگ اَنت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ، پاکستان گوستگیں شپ متحدہ عرب امارات ءِ بیوکیں میزائل ءُ ڈرون ارشانی ترندیں لبزاں گوں ایر جاں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ، متحدہ عرب امارات ءِ صدر شیخ محمد بن زید النہیان ءَ گوں سرجم ءَ یکجہتی درشان کنیں۔ بجٹ سال 2026 ءُ 27 ءِ تیاری ءِ واستہ پاکستان ءِ I am F ءَ چہ ابتدائی ورچوئل شور ءُ سلاہ برجاہ ایں۔ بنشون ءِ ردا آؤکیں بجٹ ءِ واستہ I am F ءَ لوٹ کتگ کہ حکومت پاکستان پیٹرولیم مصنوعات ءِ سرا سبسڈی شنگ مہ کنت۔ انفارمیشن ٹیکنالوجی بنجاہی وزیر شزہ فاطمہ ءَ گوشتگ کہ مقامی زبان ءِ ڈیجیٹلائز کنگ ءِ واستہ اے وہد ءِ ضرورت ایں۔ دمگی زبان ءَ مشین لرننگ ءَ دیمروی دیگ ءَ گیش ءَ چہ گیش مردم ٹیکنالوجی ءَ چہ نپ چست کت کناں۔ ہستیں مالی سال ءِ اولی 10 ماہ ءَ بیپاری کسارہ 20.28 درسد ریکارڈ گیشی بوتگ۔ ماہانہ بنا بیپاری کسارہ 43.50 درسد داں گیش بیتگ۔ ادارہ شماری ءِ ردا جولائی داں اپریل ءِ تجارتی کسارہ 20.28 درسد مزنیں گیشی۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ اسلام آباد ءَ مولانا فضل الرحمان ءِ رہائش گاہ ءَ گند ءُ نند کتگ۔ بلوچستان ءِ امن ءُ امان، سیاسی جاورحال ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کتگ۔ مدارس ءِ بابت ءَ انوگیں مسائل گپ کنگ ءَ چہ گیش ءُ گیوار کنگ ءِ سرا تپاک کتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ترکیہ ءِ صدر طیب اردوان ءُ ترکیہ ءِ مہلوک ءَ گوں تباہ کن ہار ءِ سرا دلپدردی درشان کتگ۔ مزن وزیر ءَ ایکس ءَ نبشتہ کہ پاکستان سرکار مہلوک ترکیہ ءِ مہلوک ءَ گوں اے گرانیں وہد ءَ ہم کوپگ ایں۔ مزن وزیر ءَ گوشتگ، ترندیں موسمی جاورانی سبب ءَ ترکی سک باز اثرمند ایں۔ شکیل قادر کار ءِ چیر دستی ءَ ڈپٹی کمشنر کانفرنس ءَ عوامی جیڑہ ءِ زوت گیش ءُ گیواری، سرکاری افسرانی دیانتداری ءِ ہزمت ءَ اولی ترجیح دیگ ءِ سرا زور دیگ بوتگ۔ دیوان ءَ بی ایس ڈی آئی منصوبہاں، آؤٹ آف اسکول چکانی داخلہ، گران نہادی کنٹرول ءِ جائزہ زیرگ بیتگ۔ گوادر پورٹ ءَ اولی ٹرانس شپمنٹ کارگو جہاز ایم وی شولانگ سر بوتگ۔ ایم وی شولانگ ءَ چہ کویت ءَ ہزاراں ٹن سامان گوادر پورٹ ءَ آورتگ۔ آبنائے ہرمز ءِ برجاہیں نگیگیں جاورانی سبب ءَ اے سامان چہ کویت ءَ گوادر ءَ آرگ بیتگ۔ خضدار پریس کلب ءَ جمعیت علماء اسلام رہشوناں پریس کانفرنس کنان ءَ 6 مئی ءَ شٹر ڈاؤن ہڑتال ءِ جار جتگ۔ دیوان ءَ فیصلہ کنگ بوتگ، مطالبات ءِ منظوری نہ بوگ ءِ صورت ءَ 10 مئی ءَ کوئٹہ ءَ جلسہ ءُ دھرنا ہم دیگ بیت۔ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ چیئرمین اصغر علی ترین ءِ سروکی ءَ پبلک اکاؤنٹس کمیٹی ءِ دیوان، بولان میڈیکل کمپلیکس ءِ ہاسیں آڈٹ ءَ ارباں کلدار ءِ مالی بے ضابطگی انکشاف بوتگ۔ آڈٹ رپورٹ ءِ ردا درمانانی زرت ءُ زیر، ادائیگی، ٹیکس ءِ سنگین ہلاپ ورزی دیما اتکگ، گران نہادیں طبی مشینری غیر فعال اَنت۔ جیکب آباد ءَ مولا داد پھاٹک ءِ نزیک ٹریکٹر ءِ ٹکر ءَ چہ 13 سالیں چک بیران، پولیس ءِ ردا ڈرائیور فرار بوتگ، آئی ءِ شوہاز برجاہ ایں۔ ویل ءَ پد لواحقین ءَ لاش ایر کنان ءَ قومی شاہراہ ءَ زہرشانی کتگ، ٹائر سوتکگ ءُ انتظامیہ ءِ ہلاپ نعرہ جتگ۔ کراچی ءِ دمگ نیو کراچی انڈسٹریل ایریا پولیس مقابلہ ءِ نیام پنچ ملزمان ہلاک۔ پولیس ءِ ردا ہلاک بیوکیں مردم تاجر ءِ قاتل ءَ مطلوب بوتگ اَنت ءُ چیریں ہال ءِ سرا کاروائی کنگ بیتگ۔ ملزمانی قبضہ ءَ چہ سلاہ، موبائل فون، یک کار ءُ موٹر سائیکلے برآمد بیتگ۔ کوئٹہ ءِ پود گلی چوک ءِ نزیک ءَ پولیس ءِ نیمگ ءَ شکی گاڑی دارگ ءِ کوشش ءَ تیرگواری ءَ 18 سالیں نودربر بیران بوتگ۔ پولیس ءِ ردا ورنا گاڑی تاچینتگ، جناح ٹاؤن ءَ سر بوتگ، اودا تیرگواری ءِ ویل پیش اتکگ۔ بیران بوتگیں نودربر ءِ پجار سفیر احمد ءِ نام ءَ چہ بیتگ۔ آ سیکنڈ ایئر ءِ نودربرے۔ تیرگواری ءَ آئی ءِ برات ءُ سنگت رکھتگ اَنت۔